الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. وقال رسول الله صلى الله عليه وسلم: الصدقة السر تطفئ غضب الرب. آمنت بالله، صدق الله العظيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. منی قابل صدر احترامی مسلمانیں برات و واجہاں، مروچگیں مبارکیں اور بابرکتیں روچ شنبے ہفتہ روچیں، تاریخ 21 مارچ 2026 اور اسلامی تاریخ 1 شوال المکرم 1447 ہجری ایں۔ رمضان ءَ چہ پد عید الفطر ءِ روچ ایں کہ ما و شما عید ءِ نماز ءِ وانگ ءِ واسطہ جامع مسجد مکی دشتی بازار ءَ جمع ایں۔ اللہ رب العالمین مئے شمئے ادے حاضری ءَ، ادے آہگارا اور نماز وانگارا، دعائے لوٹگارا وتی بارگاہا قبول و منظور بفرمائینیت۔ منی محترمیں دوستاں، رمضان ءِ روچگاں چہ پد عید ءِ روچ کہ بی، کسئی عید ءِ یک مزنیں نیکیں عملے و عید ءِ نماز وانگے اور دومی نیکیں اور مزنیں اعمال عید ءِ نمازا چہ ساری ساری صدقہ فطر ایں کہ یک صدقہ و خیراتے کہ آئی نامیں صدقہ فطر کہ روچگے دارگا چہ پد مالداریں مردمے سرا عید ءِ نمازا چہ ساری ساری ادا کنگی ایں۔ صدقہ فطر ءِ بہترین ٹیم آ عید ءِ وقتی کہ نوک درکے شپ کہ گوزی عید ءِ صحب کہ داخل بی عید صحبا بگر تا کہ عید نمازا چی ساری ساری مالداریں مردم، دولت مندیں مردم، آ وتی اور وتی لوگ مردمانی، گونڈیں طفل و چکانی صدقہ فطرہ را بکشی یا غریبیا را بداں۔ اے یک پیغامے کہ عید روچ خوشی روچیں، عید روچ شادانی روچیں، اور اے روچا بھی ہم مالداریں مردم، گنجائش والا مردم وتی دستارا پچ بکاں پہ دیگ واسطہ۔ اے عید روچا وتی جندے سرا خرچ بکاں، جن و چکانی سرا خرچ بکاں، علاقہ غریب و فقیر و مسکین و محتاجانی سرا بھی ہم خرچ بکاں۔ ہرچو کہ رمضان ماہ اللہ ناما دست پچی کتا داتا، تو عید روچا بھی ہم دلارا مزن بکاں، اللہ ناما بدے، تاکہ غریب، فقیر، جنوزام، محتاج عید گوں وشی گوما بگوزی، شریں ناز و نعمت گوما بگوزی۔ اور مسلمان آرا حکم بھی ہمیشی کہ یک مسلمانی دومی مسلمان دردارا بوا۔ تو صدقات و خیرات، اشی فائدہ سک باز انت۔ صدقات و خیرات فائدہ سک باز انت۔ پدا خاص کر عید روچا اللہ نام دیگ۔ حدیث کہتے، اللہ نبی فرمائیں، صدقہ برکات، صدقہ کمالات چیاں اور ندیگ نقصانات چیاں۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آزاد کتگیں غلام آ روایت کنتے کہ یک رندی اللہ نبی لوگ بانک بی بی سلمہ کرا یک ہمسائگی یا پتکگیں گوشت ٹکرے دیم the. اللہ نبی لوگ بانک بی بی سلمہ کرا پتکگیں گوشت یک ٹکرے دیم the. اللہ نبی لوگا موجود نہا، بی بیا تنہا ورگ بھی مناسب نہ سمجھے، چونکہ اللہ نبیا گوشت پسند بوتا، واجہا گوشت پسند بوتا، خاص کر پسے دستے گوشت واجہ محبوبیں گوشت بوتا۔ گڑا بی بیا فرمائیں کہ واجہ کہ ما اے گوشتارا واجہ واسطہ ایر بکئیں، واجہ کہ چیزی لوٹی ما واجہ خدمتا پیشی بکئیں۔ بی بی سلمہا وتی مولدارا گو، تو اے گوشت ٹکرارا بزور، لوگ دراز توکا ایر بکن۔ مولد گوشتارا زوری، دراز توکا ایر کن۔ پدا کمو دیراں چے بعد اللہ نبی لوگے دروازگے دپا یک سائلے، یک لوٹوکے، یک پنڈوکے ندا داں۔ فرمانی، اے لوگے مردماں، اے لوگے مردماں، شمے لوگے توکا چیزی ورگی استی منا بدیے، من شدیکیں مردمی ہوں۔ گڑا لوگ پدا فرمانی کہ شما اللہ ناما بدی، اللہ شمے توکا برکت ما بکن۔ لوگے توکا ستن آماد پتکگیں گوشت ایریں۔ اللہ نبی واسطہ بی بیا ایر کتا۔ گڑا بی بیا لوگے توکا آواز دا کہ او لوٹوک، اللہ ترا برکت بداں، یعنی مے لوگے توکا دیگے واسطہ اچ نیستیں۔ سائل وتی پنڈوک وتی راہ گیروتیں۔ کمو دیراں چی بعد اللہ نبی کیتیں۔ اور اللہ نبی فرمانے، اے ام سلمہ، ورگے واسطہ چیزی ہستی یا کہ نے؟ گڑا بی بی سلمہ فرمانی، اللہ نبی، آں ہمسائگیا گوشت پتکگیں ٹکرے دیم داتا۔ ما لوگے تاکے توکا، الماری توکا ایر کتا۔ گڑا بی بی وتی مولدا فرمانی، مولد برو ہما گوشتارا بیار۔ وقتی کہ ہما مولد روتی، تاکے دپارا پچکاں چاری، سبحان اللہ، آ گوشت کہ ما ایر کتا، آ گوشت موجود نہیں، آ گوشت جاگہا یک اسپیتی سنگی موجود ہے، اسپیتی سنگی موجود ہے۔ مولد اے معاملہ گندے پریشان بی۔ پدا کیتی بی بی سلمہ کرا، فرمائنی اے بی بی، یا چی گپی نہیں، حدیث گپی۔ فرمائنی اے بی بی، تو ہما گوشت منا داتگا پہ ایر کنگے واسطہ کہ واجہ کیتی من واجہ را دینی۔ انو ما گوشتا را چارتا کہ آ گوشت موجود نہیں، گوشت جاگہا اسپیتیں سنگی موجود ہیں۔ گڑا بی بی سلمہ حیران بیت، اللہ نبی کرا تذکرہ کن۔ گڑا واجہ فرمائے کہ لوگے توکا چی معاملہ بوتا؟ بی بی سلمہ فرمانی، اللہ نبی تئی آگا چی ساری ساری یک پنڈوکی اتکا لوگے دپا آواز داتا کہ اے لوگے مردماں، اللہ ناما منا چیزی بدیے۔ گڑا ما آیا را جواب داتا کہ مے لوگے توکا ہچ نیستیں۔ گڑا اللہ نبیا فرمائے، اے گوشت موجود بوتا، اے گوشت موجود بوتا اور ہست بوتا، شما گوشتا نیستیں، اور نیستی وجہ چی اللہ رب العالمین اے گوشتا را بے نیست کتا، اشیا را سنگی بنائیتا۔ اے ندیگے نقصان آئے۔ ہاں، پنڈوکی کے، غریبی کے، فقیرے کے صدائے کشی، ہستی تو گوشے نیست، گڑا اللہ ای ہستارا بھی نیست کن۔ واجہ گوئی عبرت ہے۔ مارتی لوگا چو نبی، بلے محمد لوگا بھی، تاکہ محمد لوگے مردم سبق بگرن۔ منی محترمیں دوستاں، واجہ فرمائیں، اللہ رب العالمین قرآن مجید توکا وتی برگزیدیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں، وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ۔ اے منی دردانگیں نبی، تئی لوگے دپا تئی کرا سائلے کے، لوٹوکے کے، یتیمی کے، تئی یتیمارا ہکل مدے، یتیمارا تیلانک مدے، یتیمارا خالی دستا واپس مکن، یتیم حاجتارا ضرور پورا بکن۔ اے منی نبی، ترا یاد نہیں تو ایک یتیمی نبوتگے، تو یتیمی نزانے۔ تو بھی ہم یک زمانے یتیمی بوتگے، ساری آتی پتا وفات کتا تو ماتے لاپا بوتگے، پیدا بوگا چی بعد 6 سالے توکا تی اما جان وفات کتا، تو یتیمی بوتگے، تو زانے یتیمی چے وڑی گرانے، بلے تی کرا یک یتیمی کیتی، سائلی کیتی، لوٹوکے کیتی، سوال کا دستا نا دراج کا، تو آیا را خالی دستا واپس مکن۔ ہاں، ہکل مدے، تیلانک مدے۔ اللہ رب العالمین قرآن مجید توکا فرمائیت، أَرَأَيْتَ الَّذِي يُكَذِّبُ بِالدِّينِ فَذَلِكَ الَّذِي يَدُعُّ الْيَتِيمِ۔ اللہ پاک فرمائے، شما نگندے ہما مردما کہ قیامت روچا را دروگ بند کا اور ہمیں گوشی کہ قیامت نیتی۔ پدا فرمائنی، اے ہما مردما کہ يَدُعُّ الْيَتِيمَ، آہانی کرا یک یتیمی کیتی، پہ چیزے لوٹگے واسطہ یتیما را دکا دیانتے۔ یتیما را دکا دیاں۔ وَلَا يَحُضُّ عَلَىٰ طَعَامِ الْمِسْكِينِ، وت بھی مسکینا را ورگ نوارینا، وت بھی یتیما را ورگ نوارینا، اور پدا دگرانا بھی ترغیب نہ دیاں، دگرانا نہ گوشاں کہ یتیما را ورگ بواریں، اول اشی کہ وت بواریں۔ اگر تئی کرا نیستیں، اللہ یکیا را داتا، تو آیا را ترغیب بدے، آئی ذہنا را بنائیں کہ وتی مالا را یتیم و چورانی سرا خرچ بکا۔ وَلَا يَحُضُّ عَلَىٰ طَعَامِ الْمِسْكِينِ، مسکینانی ورگ سرا مردمانا ترغیب نہ دیاں۔ اور یک مردمی اگر دیگائیں، مسجدا دیگائیں، مدرسہ دیگائیں، یتیما را دیگائیں، فقیرا را دیگائیں، کیتی، کنجوس کی مردم کیتی دلا را خراب کا، تو وتی پیسہ نا پرچہ ضائع کنگائے۔ تو پرچہ ادا دیگائے؟ نہ وت وارینی، نہ دگران کلی اور نہ دگرانا ترغیب دا مسکینانی ورگے واسطہ۔ اللہ گو یتیما را تیلانک داں، اے ہما مردمے کہ آئی ایمان قیامت روچ سرا نیستیں اور مسکینانی ورگ سرا دگرانا ترغیب بھی ہم نہ داں، ترغیب بھی ہم نہ داں۔ فرمائتے، فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر۔ قیامت روچ بیتیں، جنتی جنتا رواں، جہنمی جہنما رواں۔ کیت یک روچے جہنمی کہ جہنمی توکا، جنتی کاہاں جہنمی دروازگے دپا۔ جنتی دروازگے دپا کاہاں جہنمیانا جست کناں، فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر۔ جنتی جہنمیانا جست کناں، او جہنمیاں، باریں وتی حالا بدے، کجا گناہ وجہ چی شما جہنم آتکگے، کجا کرتوتانی وجہ چی شما جہنم توکا سچگائے؟ گڑا جہنمی فریاد کناں گوشاں، قالوا لم نک من المصلین۔ او جنتیاں، شما نماز ونتا جنتا شتگے، اور مرچی ما جہنم توکا آتکگاں، ما بے نماز بوتگاں۔ قالوا لم نک من المصلین، من نمازی نبوتگاں، من نماز نونتا۔ اور آ مردم کہ نماز نوانی، نمازانا قضا کا، نمازاں یلہ دا، اللہ قرآن گوشی، اولی جہنما کہ روتی، بے نمازی وجہ چی روتی۔ قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین۔ مئے دومی ای گناہ بوتا کہ ما مسکینانا ورگ نواریتا۔ مسکین شدیک بوتگا، یتیم شدیک بوتگا، ما مسکین و یتیمانا ورگ نواریتا۔ یتیم و غریب و مسکینانی نہ ورگ نوارینگے وجہ چی ما جہنم آتکگا سر بوتگا۔ اولی گناہ مئے بوتا کہ ما اللہ حق پجا نیارتا، نماز نہ ونتا، اور مئے دومی غلطی بوتا کہ ما یتیمانی حق پجا نیارتا، یتیمان نواریتا۔ مسلمان عید روچے یتیم و غریبانی خیالداریا بکن۔ اللہ نبی، بخاری شریف حدیث، اللہ نبی گوستگیں امتانی یک مردی واقعہ بیان فرمائے کہ صدقات و خیرات اللہ نام دیگا، اللہ چہ وڑا بڑائینی، اللہ چہ وڑا انتظام کنت۔ انو بھی اور بوگا ہیں، بلے اور یہ طوفانی اور، یہ عید روچ، دو روچ، سے روچ عید پش کپتا، ہما طوفانی وقت، ہما طوفانی اور نظام، تمامی نظام درہم برہم بوتا۔ اے رحمت اور نہاں، وقتی کہ زمین سرا خون رچی، انو اچو خون کہ رچگائیں، ما پوری دنیا توکا انسانانی کسی خون رچگائیں، گڑا آسمانا چی بھی ہم شریں فیصلہ نہ بیتی۔ وقتی کہ ما تی اعمال نیک باں، اللہ رب فیصلہ برزا بھی ہم شریں دیم the. اللہ نبی فرمائے، بنی اسرائیل توکا یک مردے جنگلا روگا، بخاری شریف حدیث۔ یک مردے جنگلے توکا روگا، اچانک جنگلے توکا آسمان دیما یک جمری پٹے چست بو، جمری ٹکرے چست بو، اور ہمیں جمری پٹے توکا آواز پیدا کی، او جمر برو پلانی باگارا آپ بدے، پلانی باگارا آپ بدے۔ ہی مرد حیرانی کہ جمرے توکا یک مردی نام گرگ بوگا کہ پلان مرد باگا آپ بدے۔ اور اے جمر روت کمو دیما گوارگا لگیتیں، آپ زمین سبرا کے ونڈیں ونڈیں شیپانی توکا آپ جمع بیتیں، آپ دیما روگائیں، پدا آپ یک نالی توکا جمع باں، پدا یک باگے نیمگا روگا لگاں۔ ہمیں مردا کہ آواز اشکتگا، ہمیں مردا آپ پشتا گونیں گو باریں اے آپ کجا روتیں۔ اے کئی واسطہ آپ انتظام بوتا؟ کئی واسطہ آپ انتظام بوتا؟ کجام باغ والے؟ اور اللہ شانا گندیتی کہ یک باغے ہمیں آپ نالی ہمیں باغے توکا پترگائیں اور یک مردیا بیلچہ دستائیں، یک مردیا وتی بیلچہ دستائیں، ہمیں آپارا زورگائیں، وتی باغارا آپ دیگائیں۔ ہاں، ہچو انتظام، اللہ خاص انتظام کتا۔ اور وتی باگارا آپ دیگائیں۔ ای مرد کہ ہمیں مرد نزدیکا فرمانی، او مرد، تی نام کئے؟ وتی ناما بگوش۔ آ وتی ناما را گی کہ منی نام پلانی۔ اے حیران بی کہ ہما نام، ہما نام کہ ما آسمان دیمے جمرے توکا نام اتکگا کہ پلانی باگارا آپ بدے۔ پس ہمیں مرد نام ہمیں نام۔ اور فرمانی کہ او مردکا، تو پرچا منی ناما را جست کنگائے؟ ترا زانا چے کارے؟ فرمانی تی ناما ما جست کنگاؤں کہ عجیبی معاملہ یہ بوتا۔ فرمانی اے باغ آپارا کہ تو زورگائے، اے باغارا آپ دیگائے۔ من کمو ڈنڈا بوتگوں، جنگل نیمگا بوتگوں۔ دری ما آسمان دیمے پٹئی جمرے توکا آواز اتکا کہ او جمر برو پلانی اے باغارا آپ بدے۔ اور ہما نام کہ تئی نامی گتا، تئی نامی گتا۔ پر فرمائیتی کہ باریں حال کا تئی واسطے خاص انتظام پرچا بوگائیں؟ ٹیم سرا موسم اور بوگائیں۔ تو تی باغارا پابندی گوما آپ دگے، تو زنا باغے توکا چی معاملہ کنے؟ تو چی کنے؟ فرمائنی یک راز یا منی اللہ رب العالمین درمیانا، بلے تو منا جستا ہے، مترا حال دے۔ فرمائنی راز اشی، سالے توکا منی باغے توکا ہر فصلے در کے، مسلمان گوشدار، او زمینداراں گوشدارے، فرمانی منی باغے توکا تمامی سالا کہ فصل در کیتی، ہر فصلی در کیتی، فصلا را وقتی کہ ما کٹائی کئیں، کٹایا چے بعد وقتی کہ ما آہانا صاف کئیں، صاف کنگا چے بعد ہما فصلا را ما سے حصہ تقسیم کئیں۔ اشکا بھئی؟ سے حصہ ما تقسیم کئیں، یک حصہ ما اللہ ناما غریبانا دئیں، غریبانا بیال نہ کئیں وتی فصلے توکا، یک حصہ ما یتیم و فقیر و غریب و بزگیں مردمانا دئیں، یک حصہ یارا وتی جندے جن و چکانی سرا خرچ کئیں اور سیمی حصہ آرا ما باغ سرا خرچ کئیں۔ فرمائیتے کہ اللہ رب العالمین اے تقسیم برکتا منی آپ انتظام فرمائیتا۔ او مسلمان، وتی مال حصہ توکا اللہ یتیم بھی ما کتا۔ اللہ گو، اے مال کہ شما کمائینگائے، اے نہیں کہ شما کمال کمائینگائے، دیوک منو۔ اللہ گو، اگر ما بدئی منی خزانہ وسیع ما کسا دات کئی، کہ من ترا کہ دیگاؤں، تو بھی وتی مال توکا غریب حصہ بکش۔ منی محترمیں دوستاں، زکات پرچا فرضی؟ اللہ رب العالمین فرما کہ سال سرا 40 کلدار سرا یک کلدار غریبا بدے۔ او زمیندارا، عشری زمینا، اور تی زمین سبرا وقتی کہ فصل در کیتے، فصل کہ در کیتے، ما 10 کلدار سرا یک کلداری غریبا بدے، رندا بچار بر موسم سرا اور بی یا کہ نبیتے۔ او مسلماناں، مئے پشکپتگی مال کجامی؟ ہمائی کہ مان تو دیما دیم بی دیا۔ یک اکاؤنٹی مان تی دنیا گی مان تو مال و دولتاں جمع کنا۔ یک اکاؤنٹی مان تی آخرت گی، آخرت اکاؤنٹ چی جمع کنگائے۔ اللہ نبی فرما کہ دخلت الجنۃ، دخلت الجنة فرأيت في عارضة الجنة مكتوبا ثلاثة أسطر بالذهب۔ واجہ فرمائیت، معراج شپا وقتی کہ من جنت توکا داخل بوتوں، من چمانا چست کو کہ جنت ہر کونا، جنت چاریں نیمگا چار، جنت چاریں کونا سے سطر لکھتگا، سے سطر ما سورے آپے گوما نوشتہ۔ سے سطر، سے لین لکھتگا، ما سہرے آپے گوما لکھتگا تا۔ السطر الاول، ما چمانا چست کو کہ اولی سطر لکھتگا، السطر الاول، اولی سطر لکھتگا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جنت توکا لکھوں کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، ما سہرے آپے گوما اللہ لکھتا۔ پہ دومی فرمائیتی، دومی سطر لکھتگا، ما وجدنا، ما اکلنا ربحنا، وما خلفنا خسرنا، وما قدمنا۔ فرمائیتی کہ آ چیزی کہ ما دنیا توکا وتی آخرت واسطہ دیم the, مرچی آئی فائدہ ما گندگا ہاں۔ ادا تو نماز ونت، ادا صدقہ کو، ادا حج کو، ادا عمرہ کو، قرآن تلاوت کو، رمضان ماہ روچگ داشت، اور ہما چیزی کہ تو دیما دیم the آ ترا دست کا ترا رسے۔ اور ہما چیزی کہ دنیا توکا تو وا استعمال کو، پچ و پوشاک کو، گاڑی و سواری کو، لوگ و جائیداد کو، آیا چی فائدہ چست کو، اور ہما چیزی کہ ما پش گیت کا مارا نقصان بو۔ انسان تی کمائی ترا دو فائدہ، یکی ہمائی کہ وتی زندگی وتی سرا خرچی بکن، فائدہ چست بکن، ای تئیگی۔ دومی ہمائی کہ تو دیما دیم the مرگا چہ بعد ترا یہ فائدہ رسی، اور آ کہ پشتا پشکا آ تر نقصان بو۔ کمائیں تو وتی واسطہ، بلے تو استعمال نہ کو، دگری استعمال کن، ای تئی نہیں۔ تئی نہیں، تئی ہمائیں کہ دنیا توکا تو وتی جند سرا خرچ کو بور، یعنی کہ نہ ورے، مچی ٹینٹ بورے ہو۔ ہاں، مچی ٹینٹ بورے، آئی دے روچی، لوگے مردم آئی ٹینٹ بھی دیے۔ صدقہ تنا اینی کہ فقیر بھی دے، صدقہ اشی کہ بھی وتی جن چکانی سرا خرچ کنا، بھی صدقے ثواب رسی۔ جنی آدم مالداری، وتی مرد سرا خرچ بکن، جنی آدم صدقے ثواب رسی، اور مردیں آدم جن چکان سرا خرچ بکن، صدقے ثواب رسیتی۔ تو منی محترمیں دوستاں، مان تئی کمائی ہمائیں کہ مان ترا فائدہ دا، کہ مان تو وتی زندگی وتی ذات سرا خرچ بکنا، اور ہمائیں کہ مان تو زندگی دیما دیمی بھی دیاں۔ اور آ کہ پشتا پشکپی، آ مان ترا نقصان۔ آخری حدیث۔ منی محترمیں دوستاں، صدقات و خیرات، اللہ مشکاة شریف حدیث، اللہ نبی فرما کہ ثلاثة یحبهم اللہ، واجہ فرما کہ سے مردم اچی ہستاں، سے مردم اچی ہستاں کہ اللہ رب العالمین آہانا سک باز دوست داری، آہانا سک باز دوست داری، آنے گوما سک باز محبت کا۔ چو مردم بھائی؟ سے مردم، سے مردمانی گوما اللہ رب العالمین سک باز محبت کا۔ واجہ فرما کہ رجل من قام من اللیل یتلو کتاب اللہ۔ اولی ہما مردم، اولی ہما مردم کہ شپا پاد کیتی، شپا پاد کیتی، شپے پاسانی توکا قرآن مجید تلاوتا کنتی۔ قرآن مجید تلاوت کنوک مردم واباں، مردم واباں پاد کے شپانی پاسا قرآن مجید تلاوتا کنتی۔ تو اللہ رب العالمین وتی نبی را فرمائے کہ یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیه ورتل القرآن ترتیلا۔ اے منی دردانگی نبی، شپ سک باز مزنی، تمامی شپ ترا آرام کنگی نہیں۔ اے نبی، شپ پاساں پادا، اللہ رب العالمین دیما بوشت و وشی گوما قرآن مجیدا تلاوت بکن۔ ورتل القرآن ترتیلا۔ ہما مردم کہ شپا پاد کیتی قرآن مجید تلاوتا کنتی، اللہ رب العالمین ای مردم سک باز دوستی۔ دومی واجہ فرمائے کہ رجل یتصدق بصدقۃ، دومی ہما مردم کہ وتی راستیں دستے گوما انچو صدقہ کنتی کہ دومی دستارا معلوم نہ بیتی، یعنی چیروکانی صدقہ کا اللہ رضائے خاطرا کہ اللہ بزان، من بزانی اور ہما مردما کہ دیگا آ مردم بزان۔ چیروکانی صدقہ کنو اللہ سک باز محبوب۔ منی محترم، سیمی واجہ فرمائیت، ہما مردم کہ وتی ہمراہانی ہمراہیا جہاد میدان آئیں، کافرانی مقابلہ آئیں، مسلمانی کافراں بلائیں حملہ کو، تمامی ساتھیاں پشت مان دا تچگا لگتا، بلے اے یکیں مجاہد اللہ رضائے خاطرا تنے تنا میدانا اوشتاتا، دشمنانی مقابلہ کنگا، اللہ پاک ای مجاہد سک باز محبوب، محبوب۔ واجہ فرمائے کہ سے مردم اللہ محبوب۔ قرآن تلاوت کنو شاہ مسلمان، رمضان قرآن تلاوت کو نو یلے نہ دیے۔ قیامت روچ واجہ فرمائے چہ بچار رمضان ماہ دو بلائیں عمل بوتگ، یکی روچگ، یکی قرآن تلاوت۔ واجہ فرمائے کہ قیامت روچ روچگ بھی ہم روچگ دار شفارشا کاں جنتا دیم دیائینتی، اور قرآن بھی ہم وتی وانوکے شفارشا کاں جنتا دیم دیائینتی۔ اور اے کائنات توکے مستریں طاقت زانے چی؟ زانے؟ اے ایٹم بم، میٹم بم بچنا۔ کائنات توکے مستریں طاقت چیے گی؟ بیا اے حدیث ہم ترا گوشیں، بخاری شریف حدیث۔ واجہ فرمائیں، آخری گپی فرمائیں، واجہ اللہ رب العالمین وقتی کہ زمین نا پیدا فرمائیں، زمین اللہ آپ سرا پیدا کو، آپ نرمی، زمین نہ اوشتات، زمین حرکتا لگے، زمین سرگا لگے، اور اللہ رب العالمین ای زمین نے خاموش کنگے واسطہ، مضبوط کنگے واسطہ ای بلاہیں قوانا پیدا فرمائیں، زمین سبرا مکو، زمین خاموش بو۔ اے زمین خاموشی قوانی بدولتی۔ وقتی کہ فرشتہاں دی، فرشتہ حیران بوتا، فرمائے اے پاک پروردگار، تو ای کوہ پیدا فرمائتگاں، آیا دگہ چشیں مخلوقی ہستی کہ آئی طاقت، آئی سختی، آئی مضبوطی چہ کوہاں چہ زیادہ مضبوط ترین پیدا فرمائتا؟ اللہ پاک، ہاں، منی اللہ پیدا فرمائتا آسنارا۔ آسن انچیں طاقتوریں مخلوق کہ کوہانا پروشی۔ فرشتہ حیران بوتا، فرمائتے، اے اللہ، تو آسنا چہ زیادہ سخت ترین مخلوق پیدا فرمائتا؟ رب ذوالجلال فرمائے، ہاں، منی اللہ آسارا پیدا فرمائتا کہ آسنارا نرم کا۔ فرمائتے کہ آسا چی تو مستریں مخلوق پیدا فرمائتا؟ فرمائتا، ہاں، ما آپارا پیدا فرمائتا کہ آسارا ختم کا۔ پدا فرمائتے، اے اللہ، تو آپا چی زیادہ مخلوق پیدا فرمائتا سختے؟ فرمائتے، ہاں، منی اللہ گواتارا پیدا فرمائتا کہ گوات کشی آپارا بیا مشکل تے۔ مستریں مخلوق زمین، آیا چی طاقتورتریں زمین کوہ، کوہ چی طاقتورتریں زمین آسن، آسنا چی طاقتورتریں زمین مخلوق ما آسن، آسنا چی طاقت مخلوق ما آسیں، پدا آپیں، پدا گواتیں۔ پدا فرشتہ جست کو، اے اللہ، تو گواتا چی بھی ہم مستریں چیزے پیدا فرمائتا طاقتوریں؟ تو اللہ رب العالمین فرمائیت کہ ہاں، اے تمامینانی طاقت وتی جاگہا، بلے اے تمامی چیزاں چی یک طاقتورتریں چیزے پیدا فرمائیت، آ کجامیں؟ فرمائیت کہ ہما ابن آدم، آدم اولاد کہ منی اللہ رب العالمین رضا خاطرا، اخلاص ہمراہیا، صدق دل ہمراہیا، وتی راستیں دستے گوما اللہ ناما صدقہ داں، خیرات داں، چیزے داں اور انچو چیروکانی دنتی کہ آئی چپیں دست را معلوم مبی۔ واجہ اللہ پاک فرمائے کہ اے صدقہ طاقت اچ ہر چیز طاقتا چی مستر۔ ہو مسلمان، مرچی نماز طاقتا بزور، روچگے طاقتا بزور، ذکر طاقتا بزور، قرآن تلاوت طاقتا بزور اور دعائے طاقتا بزور۔ دعائے طاقت مستریں طاقتیں۔ واجہ فرمائے کہ دعا انسان نصیب را مٹی۔ صدقہ ترد البلائیں، بلا کہ پیدا کا، چاہے میزائل بہ بی، چاہے گولا بہ بی، چاہے ایٹمی دھماکہ بہ بیتی۔ واجہ فرمائے کہ اے صدقہ، اے ترد البلائیں، بلا و مصیبتانی واپس کنوکے مستریں طاقتوریں چیز چی بھئی؟ صدقات و خیرات۔ انشاءاللہ اللہ نام دیے گے انشاءاللہ نا۔ تو ٹیم پورا گوں بے شمے۔